إن الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئة أعمالنا من يهده الله مضل له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدنا علما رب زدنا علما رب زدنا علما اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا رب يسر ولا تعسر وتمم بالخير Amin ya Rabbal Alamin. Beradaran İslam, muazzez samin, yâri bâyyo, dostu ve selamu aleyküm ve rahmetullahi ve barakatuhu. Bugün nazik var, thora tu. Vakız nazik. Tere yapış sarı kurbu olsun. Vakız yapış keşke nam. Vakız şu işe tutuyor. Müslüman ziyaret sanırım. Akıl sabı ki Ibrahim Asab yok mu? Baksa yok mu? Yani az kaç sorun, sarıkalı kesme işte deyip yaşı bir yana. Bistar mazı vekil bini yok, kaç kaç etsi kalı bir yana. Ektiv rüzü okur sohbatız. Kaç savalı cevap neydi? Allah tebarak ve teala sizin tamam tarif tamam hamd takbira tahlila tamhida sırf vahid zati mukaddes Allah tebarak ve teala sizin hatır yüz zati mukaddes Allah tebarak ve teala vaktan fawaktan şeytan cema kasın tevfik ata fermavan laşbeytu sasbe duru cenab-ı Muhammed Mustafa sallallahu aleyhi ve sellem hatır یو ذات مقدس اللہ تبارک و تعالی انسان خطر رحبر تو رہنما بنائیت سوز اور یمن ہند اقوال اس فکس احادیثن ہند صورت حال اسمن زیا بعض اوقات افعال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہند یمشتی ہند زندگی ہندن رتن گوشن منزن زانان احادیثن ہندن صورت حالن اندر اور تیمی حدیث مبارک اس فکس بیان کران یسن اس درس اس اندر یس درس فکس اسے نماز متعلق گسان چھو رات کس درسس اندر کریو اس اختتام یت کچ پٹ کے نماز برونٹ چھ ایکس مسلمان سم چیزو خیال تھاون کہ برونٹ کن چھ اک سترا ہس تھاون اک اوڑ اک پرد تھاون تاد بارس مز بنی اس تے مچ اہمیت چھ یت حد اسلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش اس میلان صحابہ کبار عرض کران یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سون یس اوڑ یوس یا سترا یا تنو یہ پرد یوس بت اس حائل کر ہو یہ کاس حدث تام گس آسن حضرت اما عائشہ رضی اللہ عنہ روایت کران فرما رسول اللہ صلی اللہ علیہ وسلم
یس اونٹ سند پالان تک اس پتم حص آسان یچن گھ آن کم از کم سان خطر اخ سترا اور امچ اہمیت کتا زیادہ اور ام اعتبار کان شخص اس صف فلان کرت سترا ناسن کی صورت حالس منزن یا سترا آسن کی صورت حالس اندر تی سترہس اندر اندر داخل گسن کی صورت حالس منز اس حرمت آمد چھ بیان کرن تمچ یوس پیچیدگی یوان چھ حدیث مبارکس اندر اور سختی یوان بیان کرن سوچے یوان یس حدث کا بیان کرن کہ حضرت ابو جہیم رضی اللہ عنہ فرماوان کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ارشاد کہ اگر اکس نمازیس بروٹ کنتن کان شخص نیری تم سند خطر گھ یہ تمس پتہ آن کہ اگر تمس پتہ لگی یہ کوتاہ بوڑ گناہ کہ سترہس اندر اندر چھس بہ کانس شخصس نماز ژٹنچ کوشش کران فلان کرت نیرت یہ کوشش کران اگر تمس لگی اہمیت پتہ کہ یہ کوتاہ بوڑ گناہ تا صورت حالس اندر پیار سہ ژتجہن ورین یا اگر سہ ژتجہن ورین تہ سہ شخص نماز پر اور نماز اختتامی کرنے میں پیتن ژتجہن ورین تہ پیار یہ کر بہ پسند اور برداشت البتہ نماز ژٹن بہ امس شخص سند خطر یا بیس حدیث مبارکس اندر فرمو رسول صلی اللہ علیہ وسلم اربعین خریفہ ژتجہن خزاں موسمن ژتجہن ورین سہ واتا ژتجہن ہردن پیار یہ شخص یہ کر پسند ژتجہن ہردن روزی اتی کھڑا یتس کالس نیو شخص مسلمان نماز بالکل کمپلیٹ کر توتام روزی کھڑا یہ زیادہ ات بارس من تائید آمس کرن اہمیت آمس بیان کرن ات سترہس متعلق اور اختتام کریوس یس پہ رات کہ اگر ہسا کن سات اکس انسانس مسلمانس نماز یتھے سہ لاگہ تا صورت حالس اندر اخ کھر یا حائزہ مستوراتو اندر کا مستورات یا اگر کرہن ہون تمس انسانس بروٹ کن درو سترا نہ آسن کس صورت حالس اندر تم سز نماز باطل گسان تا صورت حالس اندر اگر امس سترا اس تات من پرواہ کیاز کہ یہ اکس مسلمان سند خطر اخ باؤنڈری آسان تو تم نبر نبر اگر کان شخص پکہ تات من کان اعتراض کہین ات کن زن حضرت ابو حضرت طلحہ بن عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کران کہ پالانس برابر اگر کانس انسان بروٹ کنیت سترا آس تھومت اگر تم نبر نبر کان شخص نیری تم سند نماز من کان نقصان کہین اور یہ رات اس مختصر پالان یہ سترہس متعلق احکامات احادیث من سان خطر یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوان اور تات من اس یہ اخ پوائنٹ اس نوٹ کرے رات احادیث ہند صورت حالس اندر کہ اگر امام صاحب بروٹ کن سترا تھوان سہ مقتدین ہند خطر تہ کافی آسان یت من اس روایت کرے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ہند حدیث مبارکہ کہ اکہ سات تم فرماوان کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس منا کس موقع پہ منا کس مقامس پہ تات میدانس اندر تات جائے نماز لاجم اور بس اور بس وچان نماز رسول اللہ صلی اللہ علیہ وسلم لاجم بہس اکس گدی پہ اکس کھرس پہ سوار یتھے مے وچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز پرناوان بہ ووتس لگ بھگ پکان پکان نسبت صفس تام تہ پہ تروو مے یہ کھر یل امہ موجود تاکہ یہ کھی تام گاس وغیرہ اور بہ گوس صفس من شامل یعنی کہ نسبت صفس تام اوسس مگر ووتمت اتھ سوار پہ وت دا رزلٹ تا صورت حالس اندر چھ یہ رسول صاحب یہ حضرت ابن عباس فرمان رضی اللہ عنہ کہ نماز سپدے نماز سپدن بعد کور مے کانس صحابین یا رسول صاحب ٹوک نا ادبارس من کیاز کہ تم سات اگر کان مسئلہ تیوت درپیش اس سپدان اس جائز طریق اس آسان رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش تات من رسول صلی اللہ علیہ وسلم ہند سنت من اس بوڑ اخ یہ تصور ثبوت ملان دون ترین چیزن ہند یم سے جائز ناجائز مباح طریقہ کاروک یا پسندیدہ تو ناپسندیدہ پنہ حساب رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ کے بار اس تامت یہ کت واتن اخ طریقہ اس رسول صلی اللہ علیہ وسلم یم ساتن کان چیز باسیا متعلق یہ صحیح کی رسول صلی اللہ علیہ وسلم تات ونان کہ آئندہ گھنہ یہ چیز گھن اور یہ بنے سانہ خطر پس سنت نہ کرو کن سات کا عمل تیس آسان اس رسول صلی اللہ علیہ وسلم فرماوان یہ چیز یہ عمل صحیح یہ گھ کریں بلکہ یہ پسندیدہ یا اکثر اس رسول صلی اللہ علیہ وسلم پان کر تا صورت حالس اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت کرنک تھی
اور بعض اوقات اس کا قیمت تیس ہشتہ آسان یتمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انی ثابت اس آسان یکات کہ پانا اشنی تیم کران عمل البتہ کان صحابی اگر کن ساتن کریا رسول صلی اللہ علیہ وسلم اشنی تیم ٹوکان ات خدر اگر میں ٹوکان یہ کہ اس سنتن منزی سانی خدری وان اگر اس نتر بچو آتمد شا الفاظ خرس پیٹ شا آسان ام سوار منی مونس کہ اگر خرس پیٹ اور اخائز مستورات یا اگر اکرون ہون بوٹ کی اندراب تیم سے نماز کیا جگہ سن باطل مگر تاکھو شرط یکا سوئی کہ اگر نے امس کیا آشا بچے سترا آشا یا پوچھے حدیث مبارک مجھل فقائی کے بار کتکن چھے حدیث سنمز پت استدلال کرانے پوائنٹس یا پوچھے حدیث مبارک ونان کہ یہ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ یہ صحابہ یشو نزب صفستان وہ تھی کم سی پہ دل گئی تھی منحس نماز کیا گئی تھی مگر یا پوچھے چیز مادی نظر تھا ان بیاکک حدیث مبارکہ چھے ترجیحاتن مز استعلیم دیوان کہ امام صاحب اگر بروٹ کرنے سے سترہ لگئی چھے سوی کمن خطر چھے مقتدین خطر تھی یعنی کہ تیلے یہ مگر امس خرس پیٹ نزب صفحس تامتے درائی مگر اتن چھے پریارٹی یوان امام صاحب نیسے یعنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسے امساتن امامت کران اور تا صورت حال اس مز اس تمنی ہن سترہ قائم مقام تو مقدم سوی کمن خطر تھی مقتدین خطر تھی ایتا کنچ علماء کبار پتیم پوائنٹس استدلال کران ایک ایمو احادیث مبارکہ نش اور مختصر اور یہ حض معروف حدیث مبارکہ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح سند و سانیم حدیث مبارکہ آسان جی یہ ساری پوائنٹس انان جمع کر کر اور تم بعد پتیم فقائی کبار مسلمان نید آسانی ہید خطر اور رسول صلی اللہ علیہ وسلم نید صحیح اقوال و افعال و اعتبار یہ پوائنٹس نیران چی تم اعتبار شتیم سانی خطر رہنمائی کران اس گوش سترہ کمپلیٹ اور ام بعد نماز ہند حالات من نماز اکس مقتدیس اکس امامس من شروع کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہندس نماز متعلق گڈنتی اخت زان حضرت ابو قتادہ رضی اللہ تعالی عنہ اور بیاکک صحابت حدیث مبارک اس روایت کرائے من ناوس حضرت مالک رضی اللہ تعالی عنہ فرماوان کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دس اس تعلیمات اور فرمو اور حکم تہ کرو بلکہ کیازکہ احادیث مبارک اس مز حکم کے الفاظ فرما رسول اللہ صلی اللہ علیہ وسلم صلو کما رعیتمونی اصلی صلو تو ساری پریو نماز یہ عربک اس اندر فعل امر اس ونان یعنی کہ حکم چ دلیل اس مز ملان یت پارز نماز اکھ گو بچس کٲشر رائے دوان اگر تو یت کن کریو یہ گیو بہتر گو اس مجھے آپشنز کرو یا نہ کرو مگر بیا گو یا تس تھوڑ وقت فٹافٹ یہ کام کر اتن آو حکم یہ کام کر یا بعض اوقات آسان نہ کرنک حکم آسان دا صورت حال مجھے رسول صلی اللہ علیہ وسلم یتھ کنی فرمان الفاظ صلو کما رعیتمونی پریو نماز تتھ کنی یت کن تو کیمس وجو میں نماز پرا اسلی تتھ کنی جو پرا گو حکم آ رسول اللہ صلی اللہ علیہ وسلم طرف اگر اس یہ نماز ون رکن امچ اہمیت زن اس حدیث مبارکن اندر اور یہ زانان کہ یہ رکن دین اسلام چن بنیادن اندر اخ پلر اور یہ مضبوط ترین عمل یت حدس تام کہ رسول صلی اللہ علیہ وسلم فرماوان اکس کافرس اکس مومن مسلمانس فرق درمیان اس باؤنڈری سے فکم چیز ہے مگر اس مجھ سی سی یہ چیز خیال تھا کھانا عمل اس اخ مسلمان کر تات مزن گھس تمس ترنت آس نظریہ پن طریقہ کار سوچ صرف محض تتھ کنی کرن یت کن اس طریقہ ہچنان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر اس نپو نماز پرو اس برابر پرو نماز برابر پانچ وقت ہند پانچ وقت برابر سنت تہ پرو نوافل تہ پرو تہجد تہ پرو مگر طریقہ رو اس پن اختیار سو نماز چھ قابل قبول کھان تہ کم اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہند طریقہ کار نبر آس تعداد بارس مجھے فرما رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو عمل یہ سو رد کر فہو رد سو عمل کیا کر رد یعنی عمل آئے کر اور حدیث مبارک کچھ میٹھ الفاظ کت کن مومن سمجھان من عمل عملا صالحا یم شخص تہ مزن کا عمل کر اور کس عمل کر عمل ہیکو کن تہ کام اس ونت کان تہ ورک کان تہ فعل کر کنس انسان کر کا کام ایم کر کا عمل یہ گئی عمل چاہے پتہ یہ عمل پتہ صحیح ہے چاہے پتہ یہ کا عمل غلط ہے سو گئی الگ پتہ ڈفرینسیشن مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ تات ونس تو تات کرنس اور ات لفظ ام اعتبار تفسیر کرنے کے دلائل اور ات بارس من تھا کا وقت وسط پتہ کیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اورے فرماوان
من عمل عمل یم شخص تہ مز کا عمل کر سوال مگر کرن کس یعنی کہ پنہ حساب باسو کہ مے کر نی یعنی کہ نماز مے پور نماز مے زکات مے دی زکات وات پوکس بہ کت کن پوکس بہ ات مز ادب احترام طریقہ کار بہ کر اخلاق وغیرہ فالو یا مے کت کن بیس پیش یون ات مز کیا طریقہ کار گھس مے آن یمس پنہ حساب سے ساری عمل دپان مے دی زکات تہ مے کور حج تہ مے کور عمرہ تہ مے حض پور نماز تہ تہجدس تہ ووتھس مگر تا صورت حالس اندر اگر نہ طریقہ آس ظاہری طور کر مے نیک عمل مگر طریقہ کار اس نہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمن ہند تا صورت حالس میں فرمان رسول صلی اللہ علیہ وسلم فہوا رد سو عمل یو کیا کرنا گو اکس مسلمانس مومنس خصوصاً یتن اجتماع مل بہت ام چیز خیال تاؤن کہ کھان تہ زندگی ہز عمل یس تس کرو چاہے پت بت کھین کہ صورت حالس مز آس نکاح کرنے کی صورت حالس مز آس کھانا کاروبار کرنے کی صورت حالس اندر آس زکات دن کی صورت حالس اندر آس حتیٰ کہ ونکس اس پروگرام اس چلان چھ نماز پڑھنے کی صورت حالس مز آس نوافلن ہند صورت حالس مز آس تسبیحات ہند صورت حالس مز آس ذکر و اذکار کرنے کی صورت حالس مز آس پن طریقہ چھ کن تہ جائے اس اختیار یم سات تس پن کا طریقہ اختیار کرو تتن گھس سمجھ اخ انسان خبر مین عمل گھس نا قبول تیل اللہ تبارک و تعالیٰ بچین اس تمو معاملاتوں من کہ اس کرو محنت و مشقت اسو رات اچھن ہز نندر گالان اسو دہس سرب سوج سجود روزان نوافل ہند ڈیر آسو پران فرائض آسو وقت پہ پران مگر تم بعد آس نا طریقہ کار رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا دمن الفاظ من سمجھن اعتبار سٹیمپ آس نا مہر آس نا ترت سان عمل کم سن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فہو رد سو عمل کیا تیل گسان رد گسان ون چیز اتن اس مد نظر تاؤن یم سات تہ درس و تدریس اس کران خصوصاً نماز متعلق اکثر چیز نماز پوشان پانت اس ونس بعض اوقات نتہ کوتہ عمل یس تہ عمل اس دنیا اندر کران طریقہ کم سن ہمیشہ رٹن مگر نماز متعلق اکثر و بیشتر تفرقات اکثر و بیشتر وچان کیاز کہ یہ حقیقت من عمل تہ بڑ حقیقت من اہم ترین کام اکس مسلمان سند خطر مگر ات مز ایشوز گسان لا علمی ہند صورت حالس مز بعض اوقات یا بعض اوقات اخ مسلمان بعض اوقات سمجھان کہ بہ سا چھس تقلید کران بہ سا چھس کنسہ عالمس فالو کران اربعین یم سن ثور امام یمن چھس بہ فالو کران یمس کنس کا کران امام ابو حنیفہ رحمہ اللہ کا امام شافی کا امام مالک کا امام حمبل رحمہ اللہ یمن تمہ اعتبار اکس مسلمانس گوڈنیتھ یہ چیز مد نظر تاؤن اس ڈائریکٹ ٹو ڈائریکٹ گوڈ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش میں ثابت آ چیز گسان اہم ترین عمل گوڈ تمہ اعتبار کر علماء کبار یم اس پتہ یم اس ثور امام اس پتہ ام اعتبار اس سمجھان کہ بہ سا چھس یت سکول آف تھاٹس کر فالو تات مز قباحت البتہ تمہ یہ چیز تہ مد نظر تاؤن کہ اس سنتن قریب تر مے زیادہ آس گسان مے کوشش کریں تمہ اعتبار مے گھس نہ تس سنتس مز کا کمی پیشی گھن اگر ون یہ درس نماز متعلق اس ونکس پرو مختصر نیچے ات طریقہ کار ات لگن کس تام منٹ پت پرو احادیث ہند صورت حال مز ہر کان جز الگ الگ ان شاء اللہ البتہ اس مختصر نماز ہند طریقہ کار یتن ہچناو ات مز گھس گوڑے وسی دل اس مز آسن کیاز کہ یوتہ بہ سمجھان چھس یت مز الگ الگ تھاٹن ہند الگ الگ مقت فکرن ہند سن بھائی یتن بزرگ دوس یتن ات بارس مز اس بالکل وسی گوڑ دل کب اس گوڑ پنہ جائیں سمجھن اکس انسانس محنت سی کہ تات لیول پہ اس طالب علم اخ لیول تات صورت حالس اندر یم سات تہ کان حدیث مبارک آس بروٹ کن یوان آس صحیح سند وسان آس یت پت کن دلائل آسن تات بارس مز ایکسپٹینس کر اور اگر تات حدیث مبارکس یپر کان آلٹرنیٹ تہ آلٹرنیٹ ان دا سینس مطلب گو اگر کان مثال کے طور پر اخ مثال دمو مے اعتبار سمجھ تر اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش ثابت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تن ہور ات پن گنڈا حدیث مبارکہ سینس پہ تھی ات گنڈا اور اگر وی کان شخص ات مز سینس پہ ات گنڈ ات مجھ حدیث مبارکہ کان اعتراض کان اگر تم بن پان گنڈ تات مجھ تہ کان اعتراض ات مز یمن معاملات مز یم لکٹ مکٹ ایشوز بعض اوقات بناوان تیت زیادہ ایشوز اللہ تبارک و تعالیٰ بچے دل تزن مسلمانن اتحاد
مسلمانن گژھ آسن کنی موٹھ مگر اچھ یمن لکٹن ایشوون پر بعض اوقات مساجد یمن اللہ تبارک و تعالی بچی الگ الگ نی اخ مسجد گئی یہ مسجد گئی یہ قسمج یس آمین کرن بول آسی سورۃ الفاتحہ بعد زور تیری خاطر چھ یہ مسجد الگ بیاکھ شخصا گو یس آمین کران چھ مگر کران چھ لو تیری خاطر گئی یہ مسجد الگ کان شخصا یس اتھ گنڈان چھ سینس پٹھ تیری خاطر یہ مسجد الگ کان شخص یس گنڈان چھ بون پان تیری خاطر یہ مسجد الگ مگر یم چھ سن کم عقلی تہ کم فہمی حقیقت سمجھ اگر وچھو ادر وائز رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہند ویز الگ الگ مساجد یم حساب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز پران حکم کورک صحابہ کبار تم وچان کت کن رسول صلی اللہ علیہ وسلم بذات خود پان پران یا بعض اوقات کیا کیا احکامات کر رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانہ خطر نماز متعلق یا کن تہ عمل متعلق جاری تم تر پہ عمل کران ویس کا صحابہ اس رسول صلی اللہ علیہ وسلم وچان یم قسمچ کا عمل کران ات گنڈا یتن سہ روایت کران تھی حدیث مبارکس کہ مے وچ رسول صلی اللہ علیہ وسلم سینس پہ پن دستان مبارک گنڈا بعض اوقات کا صحابہ وچان اس وچان اس تم بون پہ سہ کت روایت کران مگر تعداد بارس من یہ چیز تم مد نظر تاؤن کہ نما پانے ات نفی کرس مگر کیا اس لکڑ بچے اس طالب علم اچھ علم کم پہن تک صورت حالس من اس استدلال پانے پت کران کہ یہ حدیث مبارک یت من رسول صلی اللہ علیہ وسلم سین مبارکس پہ پن یہ دستان مبارک گنڈ پانے نفی کران امی مطلب گو اتی گنڈن ام بغیر کھان جائز نہ سو کت چھ اور اس یت حدیث پہ عمل کران کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گنڈ پن دستان مبارک سین بون پہن تا صورت حالس من سمجھان نہ اتی یوت گنڈن ام بغیر باقی طریقہ کار غلط نہ طالب علم خصوصاً طالب علم انشاء اللہ اور سامعین تن بوزن ول تن ات صورت حالس اندر پہ اس بالکل وسیع دماغ ات صورت حالس من کر کیا ہوں کہ مسلمان اس سہ ہر کن صورت حالس من گوڑ طالب علم رسول صلی اللہ علیہ وسلم فرماوان اس مومن آسان سہ زان تہ پنس پانس سمجھان کہ بہ ہسا کمپلیٹ کرت علم چھ مے حاصل کورمت امہ نیبر چھ ون نہ بلکہ مرنے کس دمس تام گھ اخ مومن سمجھن کہ بہ طالب علم زندگی ہندس ہر کن گوشس من تو مرحلس من امس پنہ جائے یہ کت سمجھن کہ مے ہسا اخ اخ چیز روزن کنٹینیو ہیچھان اگر تہ من کنس شخصس باسو کہ بہس طالب علم کس گریڈس من ون کی رسول صلی اللہ علیہ وسلم فرماوان تمس تیلہ دینس متعلق اخ چھ سمجھ تیلہ آمت پتہ اسن سو ناو اعتبار شیخ الحدیث پتہ اسن سو ناو اعتبار شیخ الاسلام پتہ اسن سو ظاہری طور اخ بوڑ خطیب اخ بوڑ معلم اخ بوڑ مدرس مگر تمس دین اعتبار تیلہ کانہہ کت سمجھ ترمز کیا مہر لگاوان فتوا دیوان اور یہ فرماوان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو اس پز دل وسیع کرن اور یم یم احادیث اس پرو امہ نیبر تہ مد نظر تاؤن دین چھ محدود یہ تو یوتہ بہ ون بار بار سو یہ کت ون یہ بہ اخ طالب علم یہ مے مان پان مطالعہ کورمت صحیح حدیثن من ان شاء اللہ تبارک و تعالیٰ یم صحیح حدیث مبارک تم ونوک اس تم بغیر مگر مد نظر تاؤن اس یم مکتبہ فکر آس البتہ گزارش اخ تحقیق کر سو تر بارس اندر کیا طالب علم اس گھن آن تقلید کران تقلید مطلب گو کس امامس فالو کران ام اعتبار کہ کت بول اچھ وٹت پک نہ مومنس یہ کوالٹی مومنس یہ کوالٹی آسان اگر ہسا حدیث مبارکہ یم اعتبار کہ آمین کرو فار ایگزامپل مثال آمین کرو سا زور بیاکھ حدیث مبارکہ کہاں امام امام ابو حنیفہ رحمہ اللہ اس فرما آمین کرو لوت ات بارس من طالب علم تمس گوڑ سوچن یہ آمین کرنے دلائل کم چھ اور آمین لوت کرنے دلائل کیا امس روزن بالکل نیوٹرل من باغ ون سائڈڈ گھن ون سائڈڈ گو تم کر تیل تقلید اچھ وٹس بلائنڈس من نہ بلکہ مومن گھس شارپ آس امس وچ رسول صلی اللہ علیہ وسلم طریقہ کار اگر آمین کرن زور اس بہ کیا تراو یا اگر رسول صلی اللہ علیہ وسلم ہند آمین کرنک لط طریقہ کار اس تیل کر بہ تیتھے ہو فالو اگر وی دونوں چیز اس تا صورت حالس من تیل آپشن تیل کھا لڑائی چھ کن تہ صورتس مزے گوڑ نہ اکس انسانس پن جماعت پنہ حساب سمجھ نہ بہت صحیح بیاکھ چھ صحیح کی یہ نماز ہند لکٹ لکٹ ات من کی سنت آمین کر رفع یدائن کر یا ات کتن کتن وٹن سورت الفاتحہ پڑھن مقتدیس یا نہ پڑھن پن پن دلائل
نہ پرن ول تان اور پرن ول تان مگر طالب علمن ہز خصوصاً کت کر کیا یہ تمہیں اجتماع تم قسم کی یت مزہ عالم یوت بہت سی طالب علم اچھا ات بارس من یہ کلاس آسان یہ جسٹ اخ انٹرڈکشن کن چیز متعلق ات من تاکہ مسلمان مومن بو اس سہ بی کن ٹریکس پہ کڑا اکس پٹری پہ کھس سفر زیوٹ زندگی ون ترہ وری وہ وری پنژہ وری اللہ تبارک و تعالیٰ کر سارے عمر مزن برکت اس تمہن تھمت اللہ تعالیٰ وقت مقررہ مگر خصوصاً اللہ تعالیٰ دین عمر سہ دین مگر کس صورت حالس من کہ زندگی دین بسر کر صالحہ بندہ آن کس صورت حالس مزے رسول صلی اللہ علیہ وسلم فرمان برکت واجن عمر سے تمس انسان سے یمس انسان زندگی کیا انسانس پہ ون کہ بار الہی مے کسا یہ جلدی مرن وی نہ اللہ تعالیٰ گھر دعا کر مے دت عمر من برکت کر مے کم موجود کر مے برکت تاکہ بہ کر وقتاً فوقتاً توبہ یہ مے گناہ گمت مے موقع ام قسم تاکہ تور گھس بہ پاک صاف گھس سو زندگی واریہ زیٹ اللہ تعالیٰ دین سارے اس برکت عمر اندر اور اللہ تبارک و تعالیٰ دین مگر سو زندگی اس مومنانہ زندگی بسر کر توفیق اور اللہ تعالیٰ یم سات نی تم سات نین حقیقی معنی من مومن تو مسلمان یہ سو زندگی زیٹ یہ کلاس کران یہ مختصر آسا مانو تھی اکہ حساب اکس ٹریکس پہ کھسنے خاطر پٹری پہ کھسن ام پہ سفر بروٹ کن کر ساری گھن پن گھر ان شاء اللہ تبارک و تعالیٰ آسان تو گندان اصل رت تعلیم و تربیت تو اخلاق ان شاء اللہ تبارک و تعالیٰ ہچت اور اکس رتس ٹریکس پہ گھس اور پتہ ساری الحمد للہ یہ پڑمت لکھمت تا صورت حالس من پان بذات خود پہ مطالعہ کر شیوخن نش گھن مدرسن نش گھن اجتماع من بہن درسگاہ یہ پنہ پن محل لیول پہ آن تمہن من گھن استاد نش یم حقیقی معنی من اللہ تعالیٰ رت علم عطا کورمت تمہن نش گھن استاد نش بہن ازکس زمانس من زیادہ بڑ رچ عمل بلکہ فتن کس دورس من بچن زیادہ بڑ عمل تو رچ عمل اور بڑ ہتھیار مساجد من پن گھرن اندرے بلکہ محدود روزن حدیث مبارکہ سہ اگر آو تو سہ ون ان شاء اللہ موقع ٹاپک ونکس بدل توکن گھن کی البتہ حدیث مبارکہ یہ کہ آخر زمانس من رسول صلی اللہ علیہ وسلم فرماوان ہتھیارو من اخ ہتھیار یہ کہ مومن اس بندہ آہ اکثر بہان کتے پنسی گھرس بنا پن مقام سہ نی نبر کہین کیا یہ پی اگر نبر نیران الا مشکل امس وضو تہ در کیا اچھو سی ناپکی اتو سی ناپکی بوزنس من ناپکی ہر کن اعتبار فحیشیت فتن فساد دجالیت بالکل عروجس پہ سو مومن پسند کر صورت حال من اور تعلیم یہاں دن رسول صلی اللہ علیہ وسلم سند طرف سہ کتہ اکثر بہان پہ گھرن من بہان یہ حالات سپدان اور پزی پہ تھی حالات ونکس سو اس ٹاپک تر پہ واتو بی واپس سہ یہ کہ دل وسیع کر اور طالب علم طالب علم اعتبار بوزن پکن اور اکس ٹریکس پہ کھچت زندگی اس سمجھن پنہ جائیں مے ممبر ہچن مطالعہ روزن کران اور دلائل روزن بوزان پہ یم حساب اللہ تبارک و تعالیٰ امس دلس مطمئن بخش انعام بخش کہ یہ کت رسول صلی اللہ علیہ وسلم نش ثابت تمس پہ تم اعتبار پہ کیا کریں عمل کریں اور سوئے چھ مومن ہز کیفیت آسان لکٹ اخ مثال دوں لکٹ اخ مثال دوں اس کرو اختتام آز آم تیوتہ زیادہ کی کرنا البتہ یہ پروگرام تھوڑا حساس پہ توے موجود پہ ات بارس من یہ لیکچر دن کیا مجھے وقت نبر تکثر و بیشتر اور یہ تور مے جیلس من دون ورین من ایکسپیرینس خصوصاً نماز متعلق خصوصاً ادروائز یہ جنرلی یہ کلاس دان تک من لگ بھگ لگ بھگ نیوٹرلائز بہت کوشش تک کر نیوٹرل پکن کھانا خاص مقتد فکر نک یہ بروٹ کن بیان کر تاکہ مقتدی حضرات آن بوزن ول سامعین آن تمہن باس کہ نسا یہ مخصوص کن مقتب فکر دلیل ونان تو باقی یہ منفی طریقس من اختیار کر نا بلکہ مومنس گھس آن نیوٹرل خصوصاً خطبہ دن ولس یا پرن ولس یتن ڈفرنٹ طریقہ کار مین بھائی بزرگ دوس یتن الگ الگ مقتب فکر نی ہر کان ان شاء اللہ تبارک و تعالیٰ سن فضل ست کس کم پہ پورمت کس زیادہ پہ پورمت اللہ تعالیٰ سارے عقل حلیم عطا ان شاء اللہ کورمت اور ساری کرن غورو خوز ات بارس من البتہ اس میں ایکسپیرینس کورمت نبر تک من کوشش کرمت مے نیوٹرل روزن کیاز کہ ات من اکثر و بیشتر مے وچمت کلاسس چھ فائدہ بجائے زیادہ فائدہ بلکہ نقصانات زیادہ واتا کیاز کلاس مدا مطلب چھ لڑائی کرن نہ ات من اللہ تعالیٰ بچین اس کنس ہز تردید تو تزلیل کرنی ضرورت اللہ تبارک و تعالیٰ بچین یمو شیطانی خیالاتو فتن و فسادو نش کلاس مدا مطلب تو مقصد آسن تہ گھر ان شاء اللہ تبارک و تعالیٰ سہ یہ کہ اس گھو رسول اللہ صلی اللہ علیہ وسلم طریقہ کار نزدیک تر ہچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت اقوال کم
افعال کیچھ اس گسو تو پٹ پن عمل کرے تاکہ اس زینو زیاد سے زیاد ثواب اور اللہ تبارک و تعالی کرے سانی تا عمل کیا قبول تے بات اکثر چھ میں نہ تو وچھمت کوئی ساتن چھ بعض اوقات فائدہ بجائے نقصانات بات یا چھ کوئی ساتن بعض اوقات میں وچھمت مقتدی حضرات اندر اس بوزان چھ کہ استاد چھ پھل گئی پتہ یس تم ذہنک نفرا اسی تم چھ اکثر و بیشتر تور گسان باقی نہ مگر میون سوچ امہ اعتبار کہ آد بارس من گھن معلم اس سہ سنت قریب تر حقیقت آنا تر من کا اعتراض گھن گھ ڈفرنسیشن گھن پانے کرنے یعنی باسان کن سات عالم مبلم مفکر استاد مدرس خطیب کتھا تیس ونان اس سنت سی ٹکرا یا کن سات باسان کہ مے نسا چھ بوزمت گوڈے گھن اکس انسان بوزن ولس گھن دماغس اندر یہ کی کہ امے وون غلط پانے گھن ات بارس من تحقیق بغیر گھن فتوا لگاؤ تم تمس پنس پانس باسان بہت امس بوڑھ معلم سو تیل اکس انسانس من کمزوری نہ بلکہ بوزن ولس گھن آپ نیوٹرل معاملہ یو خبر مے پتہ کہین ام وون ول بہ گمس نش بہ ات بارس من کیا تحقیق تحقیق کرنے پتہ یل سہ صحیح دلائل دی قرآن تو حدیث مطابق ریفرنس دی پتہ کر مگر تم سن ون پہ پان تحقیق امے وون صحیح بخاری حدیث نمبر فلانی پتہ وچھو پان چھا کن اے وون ہٹ مٹ اتھا کنی نا اگر اوس پتہ تر بارس من پتہ تحقیق کریں پتہ وچھن اس پتہ باسان معلم بیا استاد بیا تمس نش گو تلس مے مان تو مولوی صاحب استاد صاحب مے مان تو تشریح یتن کیا حدیث مبارکہ من اخذ گسان یہ کس عمل اس رسول صلی اللہ علیہ وسلم کران تم پتہ ہک انسان سمجھت کہ نہ تم ون تتن صحیح کت کن تم ون تتن کن اعتبار تیس کتھا اس موضوع کہین سو ام اعتبار مے اکثر وچھمت نقصانات بعض اوقات گسان یتن تہ نماز ہند ٹاپک وتھان تر بارس من اکثر و بیشتر مسلو مسائل درپیش گسان انشاء اللہ کوشش کرو اس حقیقی معنی من سنت و افعال و اقوال و اعتبار رسول صلی اللہ علیہ وسلم تم کرو ان شاء اللہ تبارک و تعالیٰ بیان اور سو تھو یہ چیز تھی خیال ان شاء اللہ تبارک و تعالیٰ یہ کھانا سوال آپ بلا جھجک بہت بردر تہ بہ استاد تم اعتبار پنس پانس من سمجھان تہ بہت پانا طالب علم کن جائے آپ سوال سہ ہو ان شاء اللہ کلاس کس اختتام من پہ پریس تاکہ وضاحت گھس بالکل اور تتن تتن مل مت سیخ کھانا کھا چیز آپ تیت تہ کھا کھا چیز کیا کم کم کلیل چیز مے پتہ اگر تر مز پہ چیز تیت اس مس علمس اندر آ مان اچھن تل کن سات آمد آو ان شاء اللہ تر بارس من کتاب کنسلٹ علماء اقبار کرو بیتی استاد کنسلٹ تمن ہز تحقیق وچو تمن ہند علم وچو احادیثن ہز قرآن چہ روشنی مز کیا تم پتہ کرو ان شاء اللہ سری یکجٹ کر رسول صلی اللہ علیہ وسلم ہندین سنتن پہ عمل کرنچ کوشش نہ کہ اس روزو نگیٹو اعتبار بلکہ اتحاد سان روزو مسلمانس گھس آن براڈ کنسپٹ تم اعتبار اخ مثال اس میں ونو بہم تو پتہ کرو اختتام سو مثال اس یہ اخ مثال اگر اس مغرب نماز بعد چھ اس پران مثال کے طور پر کس رکعت نماز حدیث مبارکہ تہ پورا بیان صحیح حدیث مبارکہ صحیح سند اوسان حضرت مغفل رضی اللہ تعالیٰ روایت کران کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمو صلو رکعتین ما قبل صلاۃ المغرب یم سات زن نماز مغرب آسو اس پران اذان تو اقامت درمیان کس رکعت پران رسول صلی اللہ علیہ وسلم کس لٹ فرما دوی لٹ کہ پران دم لٹ فرما پران تریم لٹ فرما پران مگر پہ فرما ستی مایشا اس تہ من اگر حدیث مبارکہ اس درو مثال تر بارس من وچو اس حدیث مبارکہ اگر اس یم اعتبار یہ رکعت زتراوان ول پرو یا نہ پرو آپشن ول سہل تیل مے باسان یہ تیوت کا مے باسان اس بوڑ ثواب یل ترا بعض اوقات کی گوڑ تر مگر پھر بھی مے باسان بوڑ مسلہ تیوت کی البتہ اگر اس من یا بوزن والن من کن ساتن یم تہ وقتن فوقتن حدیث مبارکہ بوزان پتہ اگر تم یہ چیز مد نظر تھوت ترا اور نگیٹو دماغس من سوچ کیا اس یہ دنیا من مز خصوصاً ونکس فتن و فساد تو فصق گومت دماغن اندر پید یم زراکات پرن ول یمن ونان اہل حدیث کیا چھ ونان اکثر یہ دماغس من سوچ اس یہ کس گو یہ گو حنفی یہ کس گو یہ گو شافی یہ گو مالک یہ گو اہل حدیث یہ گو سلفی کیا یہ زراکات پران یہ مخصوص تھوان یہ تیل محدود پن نظریہ یم زراکات صرف رسول صلی اللہ علیہ وسلم کم سی فرمان تیل یت اکس مخصوص ٹکڑی اس پنس پانس ناؤ دہ اہل حدیث تیل پنہ جائیں سوچن خبر اخ چھس بہ عمل گوڑ کر کہین دم چیز اللہ تعالیٰ بچے بہ حدیث مبارکس انکار کر
ترٛیٚیِم چیٖز چھُ یہِ چیٖز مَدِ نظر تھاوُن خبر اللہ تبارک و تعالیٰ بَچٲیِن کہِ بہٕ ما چھُس یِتھٮ۪ن صوٗرتہِ حالَن منٛز رسول صلی اللہ علیہ وسلم ہِنٛدِس سُنتَس خِلاف گوٚمُت. میٲنۍ سونٛچ اعتبار بہٕ چھُس مخصوٗص تھاوان. یہِ ہسا چھِ صرف گِنے چُنے کینٛہہ افرادَن یِم ناو پَنٕنِس پانَس نام نِہاد دِوان چھِ اہلِ حدیٖث تِمنٕے یوت خٲطرٕ چھِ تیٚلہِ نہ, بٔلکہِ حدیٖث مُبارکَس منٛز چھُنہٕ کانٛہہ خاص جماعت آمُت لفظ استعمال کرنہٕ. رسول صلی اللہ علیہ وسلم چھِ پوٗرٕ اُمتَس خٲطرٕ یہِ حدیٖث مُبارکہ بیان فرماوان. سو یہِ کَتھ ؤنۍ مےٚ اَمہِ اعتبارٕ کہِ حدیٖث مُبارکہ لوٚب اَسہِ, مگر بعض اوقات چھِنہٕ أسۍ اکثر چھِنہٕ أسۍ وٕچھان یہِ حدیٖث مُبارکہ چھِنہٕ أسۍ عملَس منٛز اَنان. وجوٗہات چھِ اَتھ پنٛنِس پانَس پانَے پِرٛژھٕنۍ, أسۍ دِمو نہٕ فتوا, پانَس پِرٛژھِ پانَے اَکھ اِنسان یہِ چھا وجہ کہِ مےٚ چھُنہٕ ٹایم یِوان شاید مغرب ٹُو عشاء یہِ حظ اَذان ٹُو اِقامَتَس درمیان چھُنہٕ مےٚ اَتہِ پیٛاران اِمام صٲب کینٛہہ, سُہ چھُ سیوٚدُے لاگان نٮ۪ماز, سُہ تہِ ہیٚکہِ اَکھ وجہ ٲسِتھ, تَتھ چھُ تیٚلہِ بِچار سُہ مجبوٗر. اگر وۄنۍ وقت چھُ تیٚلہِ سونٛچ سُہ پنٛنہِ جایہِ, تیٚلہِ کیٛازِ چھُس بہٕ پَران, اَمہِ موٗجوٗب چھُس نہٕ بہٕ پَران کِہیٖنۍ کیٛازِ یہِ چھُ آپشنَل, پَرو تہٕ پَرو, پَرو نہٕ تہٕ پَرو نہٕ کینٛہہ, تیٚلہِ تہِ چھُنہٕ پَرواے. اگر وۄنۍ ییٚمہِ موٗجوٗب سُہ آسہِ دَپان نہ اگر بہٕ یہِ پَرٕ گوٚو تَمیُک مطلب گوٚو بہٕ گوٚوُس تیٚلہِ اَتھ جماعتَس منٛز شٲمِل, بہٕ چھُس نہٕ یَژھان اَتھ جماعتَس منٛز شٲمِل گژھُن کیٛازِ مےٚ چھُنہ اہلِ حدیٖث, مےٚ چھُنہٕ أمِس سۭتۍ پَکُن. تَتھ صوٗرتحالَس منٛز چھِ میٛانہِ حِساب تیٚلہِ سُہ رسول صلی اللہ علیہ وسلم سٕنٛدِس حدیٖثَس یہِ حظ اِنکار کَران, اور اللہ تعالیٰ بَچٲے تیٚلہِ سَمجھِ سُہ پنٛنہِ جایہِ بہٕ کَتھ درجَس منٛز چھُس تیٚلہِ یِوان. اللہ تبارک و تعالیٰ دِیہِ مَنَس سۭتۍ عمل کَرنُک توفیٖق. پَگہہ پٮ۪ٹھ روزِ اِنشاء اللہ یہِ حظ نمازِ مُتعلِق اِنشاء اللہ کَلاس, تہٕ اللہ تعالیٰ کٔرِنۍ مَنَس سۭتۍ عمل کَرنُک توفیٖق, اور اللہ تبارک و تعالیٰ کٔرِنۍ سٲنۍ دِل وُسی تاکہِ أسۍ بوزو یِم حدیٖث مُبارک, اور کوٗشِش کَرو پَتہٕ رسول صلی اللہ علیہ وسلم یِتھ کٔنۍ حُکُم اَسہِ کوٚرمُت مےٚ وٕچھو تُہۍ نماز پَران تِتھَے کٔنی پٔرِو. اللہ تبارک و تعالیٰ کٔرِنۍ یِم سٲنۍ قیام, سٲنۍ سجوٗد, سٲنۍ رُکوع, سٲنۍ یِم تہجُد پَرٕنۍ تھوٚد وۄتھُن یِمَن اللہ تعالیٰ برکت کَران عطا چھُ, یِم وۄتھان چھِ تِمَن کٔرِنۍ اللہ تعالیٰ یِم سجوٗد قبوٗل, یِم دُعا قبوٗل. اللہ تبارک و تعالیٰ کٔرِنۍ سانٮ۪ن گۄنہَن معاف, اللہ تبارک و تعالیٰ بَنٲیِن پٔزی پٲٹھۍ سٲنۍ یہِ نماز تَمہِ اعتبار یُس قٲبِل قبوٗل, اور اللہ تبارک و تعالیٰ نِش پَگاہ نجاتُک اَکھ باعث بَنہِ. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین, آمین یا رب العالمین. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.